سلام كم يتصنعوا كبرات تختلتي نقولكم ببزلكم والسلام من رهوان دا تمنى نقولكم نلوم دما أم حبروا ميديا كزور كابزو علو أزيوم الزرار بتجنبرو زعباتات تنستمرت أحيزلكم قريبا لكم كبرات تختلتي كاباتهم دما لومي الزرار بخوينزو على هزوين نبزحات علم الزرار بخوين لو ليبيا تملسو تبلوم زلات علين مالتي السنو كتقوارصو انتو كم زقبرو لازلوون تزاريبو ملو تسنة مواسلفها كميدين رزبن بحاد خوينا كرينا كبرات تختلتي كابتوس قدما مزرارب زنبرو خالط مساعة المزناقع زنبرو فيتات نجلهم قريبا لغو قدما دبنا مجمالنا كم زبزا مسؤول مدبات معالتا وحيزلكم نتقرب نتا channel لايك شير سبسكرايب مقبار كي ترسعو سبنو نفسن دو يفتو أنا زبلكو سي أخبرات تعزل سبسي بقى بزعبا خالد محلا يقلوف بزعبا سبيت خالد نبرت قل أي تحلي بزعبا دقيقة أي تحلي بزعبا نفسخان حلي وسبنو نفسو زحلو تخوين كوق السر يدلني تلزق أي قتلني خايت السرني خا سب نفسه زحلو تخوين سبا يهرمني حماق يقبرني سبسي بقى نفسي يفتوين محنزلنا نفسها مفتا مالت تبلات المغانا يكون نفسها مفتا مالت نخلق من بدالا يكون بقى سب نفسه زبط تخوين نعو حماق يموت أي سفرع كان حماق نقر يزنحل كي السر يتنقق لبيت صوبو أبدم كي أدوم يتنقق لبيت صوبو قانزاق يقود فلهم يتنقق لحبرات سب حماق كي العلو شمو يتنقق بقى يتنقق وذا حب قدس كيتر فغمان نفس أيكا كم نفسها أفكر يزبل كامبر كلمي نفسها نخال أفكر زبل متحف قدس كيتر نيلا متحف إذا فيديو نتحت عدمه أيفك أدنيو تمالي أب حنتي عباي كتما لايبزيج زتبهالت أب هاجر جرمن ببزحي بتصحتي تفلت كتما ببزح دماني تمهارون من سياتن زنبروا كتما بموهانا كم زفلت أب زوانزي أب هاجر جرمن يكون أب أوروبا سامر ندأتوي خير سلزلو من سيات يكونوا عبيدي ناب دقوتين ببزنقع بحساب بمرغب شاي مستاي يكون وين أب استفلالي بوتاتات نايديسكو وين مزناقع بوتا بمكاب أب حدا شارع بمكاب يحلفوه تمالي دماني حدا ود سلسان سلستنز علميو جرمناوي دحيرو مزبطحو مننتو مالتيو جرمناوي ماكينا حيزو ناب حدا ببزحي سبات تأكيبو مزنبور شارع بمكاب حدا سبات كقتل كيلو ويكا ناب أكب سب ماكينة حيزو بمتاو تمالي أب سبن نبرتن قودات أوريدو مالتي سلزي أبز اوانزي نابي تخدو مسمن تراخوبو أبينا يقودنا تركوبو بفلاي أب هاجر جرمن زلوهم عمت إزي ناب أكب سب ماكينة حيسكا مخاد بزي تفلتو من النتم ببزهي الرأس لزلو كبرات خاتلتي فلاي دما قانقاناتي أدمستي تزارب تتقرنيا مسمن تحوسو سامر دما نابي تخدو مستوعل كزاخركم يفتو تانكيو نسأل غيرك أقرها دحرة إذنها قال زيتات قال غيرك أفتني بتحسن مستافكها تعال نتصلوا الله بودي هذا جزء في فيسبوك سي هذا كاشين تايب لنا مسلكي تعرفني أقرها أقول له تصرف الفابيلني ترديكني حتى تكسات إنه مقرن فلاليه جن أتليست حليتين تصرف جن وانا يبلا فعلوا لي أقول لك حجم تصرف أنا استسمعني حجم أما تصحف قدس بزعبات صقور استزاربه هوا لا قدس بولش سبايت صقور انت نوحي أنا حسارة مكرو يلي ساعة تغسطياتي أبا أفتح تغسطياتي سبيت غير ساخد قول ما بقلو هيدر أوكي صدق صارون ولادي تكلها أبقزاهم ولادي تيك الله نمن كنا في غربك أنا صار لي تحته ولادي تكلها أبقزاهم ولادي تيك أبقزا الله أنا صار ما حاجتنا كنت نقفي تقربك كمان يا حبلتين أدي مثلا كنت معدي أخذ الزاربيات تقربك كمان أدي قربتها تانك سلازي نزات زي أقون شلوتيو نسويتو شجرة خي يقولوا به نتوماس شجرة هاي تقرصوا ساعة شجرهم كم نلاقبركم ده قبل نخلو تكسات صدور صرفي ولا بعد مزناس سبك قصة أنا بتعمل فقدين بفلا إذا عويل ما تيزار بنسب دس يزبلني حما غير يزحم مودلو قليل إذا حسن فتو قليل دبر زي بقى تقارني نجار حيزو خمس قرن حيزو قال كذا زمت سبقن ساري بيوتي كابزقنا أن نجار عبس السبات كم تأجستني حسب بيرا بيوتي زقنا أن نعي ولا حد يقول
دحرك حسب كله مسلك ولا مصحف قدسون عقوسات يوم نمدر زورسوا اي زي بحق كم عقوسات يرسقنا كان ነገር እንታል አብዮት ምስተባሪያት የግድ ገለገለ ኸ ምስ ጎዶሌ ምስ ጸገማት የገለ ኽሪያ አመዛዚና ኸ አኹን ከም عقوسات ሰባት ገይሩ አብዮት ዘቀነን ወላ ሓደ ነገር የለም بزعما سنتوباويت فيمن سهله حنت صحفتي كل الوعيلات ها صحفتي تحزن زينا كوينا ودا 13 عامت كم اذا عرف مالتيو بزحتون حقي እንዳወልኩም سيدكم لي حما اغاطامي كوينو تزينا حقيو ودا عريف ሁሉ مالتيو كم زفلت قدمي مس موديشا ممرعوا حد ولاد نيروايو نسيو دما عريفو زلو قدمي كلتا معلت قال خونون سنسرعات قبري ابسمرا تخايديو مست زنبره ابسمرا مرعاتات قاليو زينا تشفينو نمبر دارغا مبزحتي سب سميعو ايو قالس نطبوانون اب انستغرام ناي ستوري كابت مالا اتحيزوم شير يبلو نيرو مالتيو بدعمي زعزن حماق رخيبه ابزحلف او ريح تذكروهم قرب مستعنا متزحازلو شجر اغاطيموا نيرو كونتات عنا اغنا كيتمعايشن كله كمزا عينت زحزن ነገር ክትረክብን ከላ መሪሱ ዝሕዝን ይገብሮ ንዓኣ ጽንዓት ይሃባን ሁሉ ቤተሰብ ጽንዓት ይሃቡ ነትጻንቃ መንግስተ ሰማይ የዋርሶ እታ ሓብሬታ ግን ሓቂ ምዃና ክሕብረኩም ይደሊ ኣይሳእንና ብሩኽምሸት እርነ ታይ ክሕፍር ዲ ዘውራውሩ ኘዋ ኤደስ ለበሃል ሕማን ጠፊላ ወልናዮ መጽና ንዮ ይወረና ኢሎ ቀዝፈና ኢሎ ኣብ አንጎኛኛ ከታው የጨኝ ሕሽ ከንደገኛ አሻዕኒ ንዮ ደምደቀይ ከይተወኛ ንያ እንኞ حرفازو أفلت كان ما أدري لم يقول حفتها كوي واوا أترحنا قمنا خطي زين مثلا جقدو مالك إنه كوي خي حنين سوي له تنقل له خي وقعي له يمبي وجقدو مالك إني خي نحن نيا خاطر حنين زين نحن نيا خطي حنين أدنى خنيو قنياش خنتو ولا حفتها كوي على لملمي نيم نيم وا قال نقص كويا وانا قص نيانيا وانا قص جخنيا خشغي نقص هو نقص وانا قص خشغي هو نقص منيا نقص جديد هو قاعد تحمس سركا ولا حفت اللملم ده لك الله اها قاعد حفت نيم نقص احنا ني خاتم تما غزام حسكايا ولا حلفش ايش خوش هو حرف يا تاخذ التلقن دستر اتصلح بموت نايزوم كلته هتصاونت قلعو يحوات ابوهم زقتلهم زي حزنن لبو زي تسبرن يلن بتعم كلها حزيننا هنا بحق بتعم بقى قالات كمان يحصركاي نخت زاربلو ازوم قلعو ازيوم ملأختيوم نيرم ازيوم بقى ابسا زي بلوم نصحان يم نيرم منكسه سمعت وارسم زيد اليوم اوريد منكسه سمعت زورسو نصحان قلعم نيرم اتاده معرخ نداي قوريا خمزلا معرخ نداي بحزن كمزلا كل سبير نداي مسكنيتي اذا اد قوريا كسيره ابحق اذا اد مسكنيتي اب كبابيا ابتنسات تنبرو ولا حدا قربا بيتسب يبلان بتعم يا تدنقصكا دحانيتو اتي ايرتراو كوميونيتي كن ابطقا خوين يصانان علو سلازن حناون كلنا دغف سلازدليا ندغفا اجوخن بلا حنت غفاوند مزوصتالا مو ابا خيدنا كلنا نحجزينا اتا لينك ناي غفاوندمي امناتي اب ناي فيسبوك ابت كومنت ابوخ غدفولكمي اب تيك توك او كاب انستغرام غلت لينك سلازي سرح خبراتيوات ام ناي فيسبوك ابت كومنت كن كغبرولكمي كلنا عامنا نحجز بتعامي تدنقصكا كبراتيوات بزح زارو بايدلني انا بزياده كن حد خلت سوات 50 شح كفيلو ياتيوان خنادادو اتم قلعو كاب كاله يا وليداتهم دو قال እንዳወልኩም زيلو ورق تنافسو سبات አለኹም كبراتيوات ازي جيغايو كابيام صيخم ممن يخم يلكم كبراتيوات ስለዚህ በጃኹም
ዝረአናዮ ጽሑፍ ድማ ኣይንእመን ዞም ኣሕዋተይ ምናልባት ብቪድዮ ወፂኦም ዝዛረቡ ሓላፍነት ዝስምዖም እንተኾይኖም ኦኬ ብጽሑፍ ግን መን ይጽሒፎ ዘይፍለጥ ሰባት ሸር እናገበርና ጽቡቕ ኣይኮነን ክቡራት ኣሕዋት ድሓር እዛ ሰብ እዚኣ እዛ ቤተሰብ እዚኣ ኣብ ሓዘን እያ ዘላ ይኹን ኣይኹን ንፈልጦ የብልናን ድሓር ሓሶት እዩ ጠቕላላ ባይታ ዘየሉ ሓሶት እዩ ክቡራት ኣሕዋት ብዝያዳ ሓደ ብቐረባ ዝፈልጦም ኣቦ ኣሎ ንዕኦም ሒዘልኩም መፅእ ኣለኹ ብትግርኛ ግን ክትርጉመልኩም በአምሓርኛ ስለተዛረቡ እዛ ሓፍትና ኣብ ሬስቶራንት እያ ነዊሕ ትሰርሕ ነይራ ነዊሕ ኣብ ሬስቶራንት ትሰርሕ ነይራ ብድሕሪኡ ሓደ ዓሚል ኣብኡ መፂኡ ይበልዕ ይሰቲ ይተኣናገድ ነይሩ ብድሕሪኡ ኣብኡ ተላሊዋ ኣውላድን ገለን በፂሖም ቅድሚ ዓመት ዝኸውን ከዓ ከም ተፈላለዩ ሰሚዐ ኣውላድን ገለን ምስ በፂሑ ግን ብድሕሪኡ ሓቅት ሓሽ ነዊሕ ግዜ ኣይ ዳሃያስ ኣይረኸብኩን ነይረ ኢሉ ተጋጌ ጽቡቕ ጌርኩም ከዓ በአምሓርኛ ብዝያዳ ስምዓ ብሓፈሻ ግን ኣብ ሬስቶራንት ትሰርሕ ከም ዝነበረት ናታ ዓሚል ነይሩ ኣብኡ ከም ዝተላለያ እዩ ኣቦ ዝዛረብ ዘሎ ካብ በዓሉ ከም ዘምፅኣ ንካናዳ ገለ ይኮነን እቲ ሓቂ ብድሕሪኡ ቅድሚ ሓደ ዓመት ከዓ ተፈላለዮም ነይሮም ሕጂ ከዓ እዚ ንሰምዖ ዘለና ኣጋጢሙ ማለት እዩ ከዛውሮም ኢሉ ወሲዱ እቲ ኣቦ ቀቲልዎም ብድሕሪኡ ኣብ ጥቃ እንዳ ፖሊስ ኮይኑ ከዓ ኣብቲ እንዳ ፖሊስ 911 ደው ኢሉ ፀዊዖም ኣብቲ ዝበሎም እንተኸዱ ከዓ ኣብታ ማኪና እቶም ቆልዑ ሞይቶም ፀኒሖም ብጣዕሚ ዝሓዝን ብዝያዳ ግን እዚ ወረዚ ሓሶት እዩ ክቡራት ኣሕዋት ሓሶት እዩ ብዝያዳ ነዞም ኣቦ በአምሓርኛ ዝተዛረቡ ሓቢርና ንስማዓዮም ኢና ነዚ ግን ኩላህና ሸርና ንግበሮ ጌጋ እዛ ቤተሰብ እዛ ኣደ ሓዘና ይኣኽላ ሓዘና ይኣኽላ ከምዚ ዓይነት ነገር ጽቡቕ ኣይኮነን ዓኣምና ከዓ ንሓግዝ አይና ታሊንክ በጀኹም ክቡራት ኣሕዋት ልጆቿ በአባታቸው ለተገደሉባት እናት ብዙ የሚያውቀው ነገር ስላለ ሞር የተወሰነ መናገር ፈልጋለሁ ሞር ያው ብዙዎቻችን ለምታውቁ በዛም እንድታስታውሱ ብዬ ነው በርግጥ እኔ ከመጣችበት ጊዜ ጀምሮ ነው የሚያውቃት እዚህ ሀገር አዲስ ሆና አውቃታለሁ ከዛም ደግሞ ሬስቶራንት ከ5 ዓመት በላይ ሰርታለች እዚህ ሳውዝ ስለ ፎረስሎን እና በዛ ሆና ስለምሰራ ብዙ ሰው ያውቃታል ተወዳጅም ነበረች እውነት ለምናገር ከሆነ ደስተኛ ነበረች ስማርት ነበረች እንግዲህ በኋላ ላይ ደግሞ የሆነ ጊዜ አንድ 7 ዓመት ሊሆን ይችላል አንድ ሰው መጣና ሁሉ ጊዜ ደንበኛ ሆኖ እዛ ይመላለስ ነበርና ከዛ እንግዲህ እሱ ጋር ጋብቻ ጀመረች ማለት ነው ከዛ ደግሞ አልሰማም ነበር ልጆች ወለደች ከዛም ደግሞ በቅርብ ጊዜ ደግሞ ተለያየች ሲባል ነው የሰማሁትና እናቃታለን አሁን በእኔም እዛ ድረሽ ነበርና ወደ ሀዘን ቤት ብዙ አበሾች እያጽናኗት ባጠግቧ ናቸው ቀሳውስትም ጭምርና መቼም አበሻ በሀዘን ጊዜ የማጽናናት ባህላችን በጣም ትልቅ ነው እስከ ቀብርም ከዛም በኋላ እንግዲህ ብዙዎች ታጽናናላችሁ እና ግን ምንድነው የሚያስፈልገው ከዛ በላይ ደግሞ ከሀዘኑም ከቀብሩም በላይ ግን በርግጥ ባለፈው ሲቲቪ ላይ ሲነገር ምን ነበረ ዘመድ የላትም እዚህ ካናዳ ላይ ዘመዶቿ ዩሮፕ ላይ አሉ ከዛ ሌሎች ኤርትራ ናቸው ተብሏል ስለዚህ ሌላ ጊዜም ቢሆን ለብዙ ጊዜ ለረጅም ጊዜ ብዙ ሀዘን ስላጋጠማት እንግዲህ ሁሉም እንደ ወንድምና እህት ሆኖ እንደ አባትና እናት ሆኖ እንዲጠይቃት ይሄንን ለማሳሰብ ያክል ነው ከዛም በላይ ደግሞ ከተቻለም በኮሚኒቲው ሆነ በቸርች ለሷ ዘመዶቿ ጋር የምትገናኝበት መንገድ መፍጠርም ሊያስፈልግ ይችላልና በዛ ነገር ላይ እንግዲህ በኮሚኒቲ ኤሪያ የምትሰሩ በቸርች ኤሪያ የምትሰሩ ልታስቡ ትችላላችሁ እንግዲህ የቸርች ስፖንሰርሺፕ አለ የኮሚኒቲ ስፖንሰርሺፕ አለ በዛ ቤተሰቦቿ ጋር ወላጆቿ ጋር የሄዱ ወንድሜቶቿ ጋር የምትገናኝበት መንገድ መፍጠር ነው እና በተቻለ መጠን መረባረብ ነው እና ይሄን ነገር ለመናገር ፈልጌ ነውና እግዚአብሔር እንግዲህ አሁን መጽናናትን ይስጣት በጣም አዝነናል ብዙዎቻችን በቅርብ ስለምናቃት ማለት ነው ሰላም አብርሃም ከመይ ትኸውን እዚ ታሪክ ናይዞም ቆልዑት እዩ ብዕለት 8 ወርሒ 11 2025 ካብ ሕምብርቲ ዝበሃል ከባቢ ዞባ ማእከል ተበጊሶም ጠቕላላ 8 እዮም ነይሮም 3 ኣዋልድ 5 ኣወዳት ጉዕዞኦም ድማ ናብ ኢትዮጵያ እዩ ነይሩ ካብ ኢትዮጵያ ብዝተሰደዱ ኣሰጋገርቲ እዩ ጀሚሩ ድሕሪ ናይ 2 ሰሙን ጉዕዞ ኣብ ከባቢ ደንባ ኣስመራ ሙልቂ
ዝብሃል ምስ በጽሑ ሕጂ በጽሕኩም ይኹም ስለዚ ነፍሲ ወከፍኩም $5,000 ትኸፍሉ ተባሂሎም ጠቅላላ ድማ 40,000 ከፊሎም እዚ ዘኽፍል ዘሎ ሰብኣይ ቀሺ ክንሱ ናይ ቀሺ ስራሕ ዘይሰርሕ ዘሎ ቀሺ ካሕሳይ ክፍለ የማነ ይበሃል ዓዱ ከዓ ከባቢ ሙልቂ ሰበይቱ ከዓ ዊንታ ብርሃነ ገብረስላሴ ትበሃል ንሳውን ተቐባሊት ገንዘብ እያ ኣብ ማጻኢ ከዓ በረኸት ዝበሃል ወዲ ሓፍታ ንዊንታ ወዲ ሽረ እዩ ካልኦት እውን ከም በዓል በረኸት ተመስገን ኣማኒኤል ዝበሃሉ ኣለዉ ኣስማቶም ግን ናይ ብሓቂሱ እዩ ካልእ ርግፀኛታት ኣይኮናን እንተኾነ የሕዋትና ኣብ ማይላም ዝበሃል ከባቢ በፂሕኩም ተባሂሎም ምስ ተገደፉ ገንዘቦም ከፊሎም እቶም ነቲ ገንዘብ ዝተቐበሉ ሰባት ምስ ተሰወሩ ክሳብ ሕጂ ኣበይ ከም ዘለዉ ኣይንፈልጥን ኢና ስለዚ ንሕና እዞም ሰባት እዚኦም ኣብ ሕጊ ክቐርቡልናን ድሃይ የሕዋትና ክንፈልጥን ይደልልና እሞ ተሓባበሩና ዝብል መልእኽቲ እዩ መፂኒ ማለት እዩ ኣዝዩ ዘተሓሳስበካ ዘሕዝነካ እዩ ኩሉ ግዜ ከም ንዘራረበሉ ማለት እዩ ኣብ ዶብ ኤርትራን ትግራይን ብዙሕ ግፍዕታት ዝፍፀም ዘሎ ሕጂ ድማ ሶም ከም ዝብልዎ ዘሎ ማለት እዩ ብቀሺ ማለት ነቲ ንየማን ክመርሖ ዝግባእ ነቲ ሕብረተሰብ ኣብ ከምዚ ዓይነት ስራሕ ተዋፊሮም ከምዚ ገይሮም ኣለዉ ስለዚ ሕጂ ኩላትና ዝሓበሬታ ብምሕላፍ ስእሊ እውን ኣብዚ ክጥቃዓልኩም የተሰዶም ላይ ዘለዎ ስእሊ እቶም ኣሕዋትና ድሃዮም ክፍለጥ እዚ ተባሂሉ ዘሎ ሰብ ከዓኒ ኩላትና ክንፈልጦን ኣብ ሕጊ ክቐርብን ኩላትና ክንተሓጋገዝ ኢላቦኩም እዚ ሓበሬታ እዚ ሰዶድለይ ብቐረባ ዝፈልጦም ኣብ ዓዲ ጣልያን ዘሎ ሰባት እዮም ማለት ፅኒልኩም ሰማዕኹምኒ ይቐኒል ኣብ ንኡስ ዕድመይ ልበይ ብድንግሉ ብመሽረቢ ዕንተይ ብዓተይ ሒዙ ንእሾኽ ብእሾኽ ክንቕሶ ወሲነ يمثل نيرو من دحر دعت فيديو فوتيكم ولايك شير سبسكرايب مقبار كي ترسحوا الزبن بال بقص على فيديوس كان راخب سلامكم